درود عزیزان دل، از صمیم قلب به هر یک شما درود میگویم. میفهمم دشوار است در چهار دیوار خانه نشستن و این کرونای لعنتی کاری کرد که هممون منفرد شدیم در بین چهار دیوار خانه. ولی غمگین نشوید، شاد باشید، امید ببندید. از همه مهم امید داشته باشید به فردای درخشان. من مطمئنم روزی میرسد که باز دستای همدیگر رو میفشاریم، همدیگر رو به آغوش میکشیم. فقط شما باور کنید. حالا به تماس میبرایم با مهرنگاری رستم. مهرنگار جان منتظر زنگ تلفنی ما هستند. قبلا ما موافقه کردیم که اینجوری برنامه رو ثبت میکنیم و مهرنگار منتظرند. الله مهرنگار جان درود. سلام اکا آرزو، امیدوارم خوب سلامت هستین. شما ما رو میشنوید؟ بله میشنوم. خوب میشنوید؟ بله خوب. چی حال و هوا دارید؟ در خانه نشستیم. ممی طول یک دو هفته زیاد میشد که بیرون نبر اومدیم. در خانه بله. وقت در خانه که نشستید، کی می رود به بازار، کی می رود به سوپرمارکت، کی می رود به مغازه ها، کی پیراهن های پرقیمت مغازه رو خرید میکند، کی پای افضل های پشنه بلند رو خرید میکند؟ اکو خیلی وقت شده شاپینگ از این کارو محرومیم، لیکن خورد و خوراک خونه رو خیلی مردک خونه داریم. خدا را شکر. سفر محمد درود به سفر محمد. سلامی من رو برسانید به سفر محمد. حتما. خب درست قید کردید. دلخوشی و تفریح و این همه مجالس و محافل فرهنگی وقت و ساعت خود رو دارد. باید صبر کنیم، اون روز زیبا فرا میرسد و حتما باز شاپینگ هم میروید، پای افضل پشنه بلند رو هم میخرید. فقط این لحظه ها در خانه بمانید، مواظب. راستی میدونی نکه آرزو، دیشب خواب دیدم که در کنسرت هستم و سرود خوانده ایستادم. از چقدر پزمان شدم برآمد کردن رو حتی در خوابم میبینم. یعنی صحنه رو پزمان شدید؟ بسیار شاد شدم راستی گپ که امروز تصمیم گرفتیم که یک نوار خوبی برای مخلصانمون پیشکش کنیم، چون میدونم که مردم عینی حال اکثری مردم زیق هستن، در خونه نمیدونن چی کار کنن و به همین خاطر فکر میکنم که همین خیلی برنامه ها کمی هم باشه دل اونها رو خرسند میکنن. مخصوصا مهاجران مهنتی ما عین زمان در اکثریت از آنها در فدراسیون روسیه قرار دارند، در خانه نشستند. اکثری از آنها با شرایط های خیلی سخت اجتماعی پیچیدند. برای دل برداری آنها من میخواستم که امروز شما حرف بزنید، سرود بخوانید برایشان تا تسکین دلشان بشود. البته کوشش میکنیم که ذره هم باشد با صدای خود، با سرودهای خود دلی آنها رو خرسند کنم، چون در سامانه های اینترنتی بسیار دیده می شود که عینی حال مهاجران ما بعضیش در عذاب هستند، از حسابی که کار ندارن، از حسابی که همه جا بسته است و این روزهای دشوار رو پس سر کرده ایستادن. با آنها صبر میخواهم، تمنا دارم که با صبر و با تمکین باشد. انشالله باور دارم که مردمی قوی اراده است و این روزها رو پس سر میکنند انشالله نصیب. و درباره سرود گفتم میتونم که یگان سرودی خوشی خود را برای آنها بخوانم. چشم انتظارم. این ترانه از جانب مهرنگار با تمام مهاجران عزیز و ارجمند ما. پرنده ها در شاخه ها نغمه سراید، از خاکی باغی خانمان گل ها براید، گل های سرخ و زرد و سبز و ارغوانی، قلفی دل داده را از نب کشاید. پرنده ها در شاخه ها نغمه سراید، از خاکی باغی خانمان گل ها براید. تشکر زیاد. عالی بود. سپاس مهرنگار، سپاس. و یادم آمد یک ترانه شما داشتید راجع به مهاجران عزیز ما. میوزیک ویدیویش رو نیز یک جای ثبت کرده بودیم. کارگردان
عبدالحی زاکیروف بود اگر اشتباه نکنم، نواربردار شهرت قربانوف بود. یک ترانه خیلی جالب بود درباره برادری که خواهرش رو ترک میکنه و به هجرت میرود. یادتون هست این ترانه؟ بله. میتونید یک پرچش رو خیر این ترانه که در هوای ترانه های مردمی انشا شده است، صدای گیتار به فکرم که قدر نمیزیبد، نه میرنگار جون؟ منم خیلی میخونم چرا میسرش رو. بله اگر دوتور میشد خوبتر میشد و به هر حال اگر بدون یگان بدون اسباب موسیقی هم باشد فکر میکنم که خیلی جالب خواهد بود. سنگای سری ناور سیل آورده، تقدیر غریبی را دلیل آورده، ای ملکی غریب دادری را دوری ما، ای میوه سنجید همه لاورده، ای دادری ما الهی زود برگردد، کاش خاک بگیره روی کفش زرگردد. سلامت باشید. احسن، سپاس مهرنگار جان. فراموش کردیم آهنگسازی این سرود رو بگوییم و شاعرش رو نیز. آهنگ از دوران رحمتزاده، شعرش باشد از اکای ارزو. سپاس مهرنگار جان. و من میدونم که در این شب و روز هر کسی با کدام راه میتواند نیکی میکند با یکدیگر و من بسیار سپاس میگویم با اون تاجران و سرمایه‌دارانی که در فدراسیون روسیه در خانه‌های خود مردم را از فرودگاه بردند و جای دادند، با مردم کمک کردند، غذا دادند، لباس دادند. سری تعظیم فرود میارن پیش چنین جوان مردانی تاجیک که در این لحظه ها همشهری های خود را، هموطن های خود را دستگیری میکنند. و دستگیری ما چی است؟ ما چی میتوانیم بکنیم برای این مردمی عزیز، برای مهاجران عزیزمون؟ ما فقط با کلام خود، با دعا، با تمنیات، با هنر خود میتوانیم این لحظه های پر از درد، پر از سکوت رو برهم بزنیم و به خانه شما شادی بیاریم. همین طور نیست مهرنگار جان؟ بله البته ما باید که یک جا باشیم، همه وقت هم دیگر رو دستگیری کنیم، چون در این روزهای مشکل بر چی میگن با دستگیری نیاز داریم. مثال با دل هم دیگر رو خوش کردن با سخنهای خوب، با رفتارهای خوب، چون هم ماه شریف رمضان است، هم این خیلی دشواری آمده است به وطن ما. راستی رو افتادن نشوین، انشالله این روزها پس سر می شود و خودتون را احتیاط کنید، از هر نمود داروها خودداری کنید و بیشتر خوب است که در خانه نشینید با اهل عائله. فکر میکنم در درون خانه هم بسیار کارهای جالب ممکن است انجام دادن. درست است و همین کرونا سبب شد که خشتگی در خانه بیمان پیدا شد. بله بله. و حتی فرهاد در یک سرود ایجاد کرد درباره کرونا: در خانه بمانید صمیمانه بمانید. در خانه بمانید صمیمانه بمانید. و واقعا هم در خانه ماندن ما امروز کمک است به نمایندگان ساحه تیپ که امروز در سنگرها می جنگند با لشکر ناعیان کرونا ویروس می جنگند. در خانه ماندن ما کمک به طبیبان ما است تا یک مدت فاصله خود را نیز برای طبیبان خودمان میرسانم، چون آنها این حال همچون قهرمان هستند و برای سلامتی مردم ما بسیار کش زحمت میکشند و حتی چند نواری از طبیبانمان را دیدم در اینستاگرام، راستی خیلی رو افتاده شدم، حتی اشک میریختند و باید که ما قدردانی کنیم همه این صمیمیت های آنها را و باید که در خانه نشینیم و به جان خود جبر نکرده و سلامتی خود نگاه کرده باید که جانی اهل عائله ما رو در خطر نگذاریم. میدونم که دشوار است برای افرادی که همیشه کار کردند، همیشه در تکاپوی زندگیان در دوتازم، خیلی دشوار است. برای شما چی مهرنگار؟ نفری که مثلا مدام در صحنه ها بود، مدام در تمرین های ایجادی بود، مدام در رستوران و در مثلا قهوه خانه ها بود، مشکل نیست در خانه نشستن؟ با شما اکثری وقت ارزو مشکل نیست؟ راستی
мушкил аст, албатта мушкил аст, лекин аз оне ки берун мебароӣ, касал мехапӣ миёри хона, хубаш ки дар хона бинишинӣ ва албатта ки боз он рӯзоам меояд ва албатта ки душвор аст дар хона бисёри вақт нишастан, хоб кардан, филм нигоҳ кардан, ягон масалан историёи мисол таърихӣ хондан. бо мехоҳӣ ки мисол як ҳавои тоза бигӣ, як берун ҳавои кушод бароӣ, лекин афсӯс ин хеле имкони айни ҳол надорем. ба ҳамин хотир дар хона маҷбурем ки бишинем, маҷбур ҳастем. ва боз як навори ҷолибро дидам, як навори танзомез, шӯхиомез дар интернет дидам, ки ба як нафар садо мекунанд тавассути баландгӯяк: мо ба шумо ду вариантро пешниҳод мекунем. Якум варианти А дар хона нишастан ва варианти Б. Варианти Б-ро нагуфта ки ин одам мегӯяд варианти Б. Яъне овози шӯхиам бисёр аст дар бораи ҳамин. бале, ва ҳарчанд дар хона нишастан инсонро дилгир мекунад, яъне бовар кунем мунфарид мемонем, танҳо мемонем дар ин инзиво, дар ин инзивои пур аз сукут дилтанг мешавем, вале таҳаммул кардан дар кор, тоқат кардан дар кор. аксар одамон дар хона ки монданд бо ҳам моҷаро мекунанд, баҳсу мунозира мекунанд. байни шумо сафар моҷаро сар намезанад ин рӯзҳое ки соатҳои тӯлонӣ дар хона ҳастед? рости гап ҳамдигармона кам мебинем дар хона, барои ки ҳар кас дар утоқи худаш, барои ки камтар рости гап ман ҳарос доштам пеш аз ҳами тасдиқ кардани вирус дар Тоҷикистон. Ман сабти клип доштам дар Данғара, рости гап. аз он ҷо омадам, каме мариз шудам, баъдан онҳо аз ман каме меҳарисидан, назди ман намеомаданд. ман худамро карантин карда будам. шумо зуком шудед? бале, зуком шудам. Коронавирус не? не, худоро шукр хуб ҳастам. яъне сафар ба модаратон аз шумо канораҷӯӣ карданд ки мабодо? рости гап ҳамин рӯз худамро камтар хуб тариз кардам ва шумо ки гуфтен бием як барнома анҷом кунем, ба ҳамин хотир негуфтан натонистам ва худро омода кардам. худро чӣ гуна ҳис кардед? дар вақти клип нотоб шудед? дар вақти сабти клип? дар вақти сабти клип хуб будам, лекин баъд аз сабти клип як рӯз гузашт, ҳамин хел беҳолӣ ҳис кардам, хел овозам гирифт, биням маҳкам шуд, маззаи даҳанамро гум кардам, ҳамин хел беҳол шудам як чанд рӯз. тасб кардед? дароз рафтем, ҳарорат баланд шуд? бале, аз ин нигоҳ накарда боз аз Данғара ба Норак рафтем, дар афтоб сёмка кардем. рости гап бисёр заҳмат кашидем барои ин клип. умедворам ки як сёмкаи хуб мебарад. модарам рости ҳамроҳам ҳатто ҷанг кард ки сабти клип нарав, чӣ накун, ва сабабе ки ҳоло дар Тоҷикистон тасдиқ накарда буданд вирусро, ман рафтам нотарсида сабт кардам, омадам. акнун иншоалло хеле. ба духтур нарафтед? рафтам ба духтур. чӣ гуфтанд? духтур рафтам, гуфтанд ки аллергия шудааст. ба хайр будааст? ба хайр будааст, бале, лекин табобат кардам як ду ҳафта, камтарак овозам нав хуб шудааст. ба худ омадед? бале. эҳтиёт кунед, чун баъди ҳар гуна зуком, баъди ҳар гуна ҳатто шамол кашидан организми одам заиф мешавад, яъне иммунитет мефарояд. маҳз дар ҳамин ҳолат эҳтиёт кардан дар кор, ки боз ин меҳмони тоҷбарсар пайдо нашавад. рост худо нигаҳ бидорад. хуб, он клипе ки сабт кардед чӣ клип буд? дар бораи ин тарона маълумот надодед шумо? суруди бадахшонӣ аст ва ин сурудро шеърашро шумо навистаен ва суруди бадахшонӣ аст ва ман тасмим гирифта будам ки дар рӯзи ид ҳамчун ҳадия баҳри мухлисонам ин сурудро таҳия кунам, пешкаши онҳо кунам, чун айни ҳол ки карантин аст, дигар фурсати клип сёмка кардану суруд сабт кардан надорем. ба ҳамин хотир ҳаракат кардам ки пеш аз карантин, пеш аз рамазон як суруди худро
یعنی آماده سازم و برای اید به آنها تقدیم کنم. چگونه سرود است؟ یک پاره‌اش را میتوانید زمزمه کنید برای دوستان عزیز ما، برای تماشابینان گرامی؟ با موضوع قریب است لیکن پس آه میشنویم. زیره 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 خدا غم بگیرد، آه زیره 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 ای جوی باره آبش تیره، میوه خامی باغد ای جوره ندارد شیره. همین سرود است. عجایب عجایب. اوه زیره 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 خدا غم بگیرد. خدا غم بگیرد، تستر خدا بگیرد. بگیرد این بلا رو از صد راه مردمی دنیا. خب چه بگم که راستی گپ که مریض شدیم دیگه، نه سود خوندن میفورید نه در اینستاگرام یگون چی پست کردن. خیلی از اینستاگرام نیز عقیب موندم، یگون ستوریس یگون چیزم نمیکردم چون مریض بودم. خدا رو شکر که کمتر به قوت شدم. اکنون باز کوشش میکنم که در کرانتین یگون توصیه های خوب، یگون کارهای جالب انجام دهم تا مخلصانم رو کمی هم باشد خرسند کنم در سامانه اینترنتی. خوب، شما گفتید که مریض شدم. حالا اگر یگون تماشابین ما اولی برنامه رو تماشا نکرده از بینش تماشا کنند، فکر میکنند که مهرنگاری روز هم کرونا ویروس شده است. تاج بر سر شده است. به هر صورت تاکید کنید که شما فقط زکام ملی تاجیکی مقرری عنعنوی بودید، نه کرونا ویروس. بله. بعضی نفرها میگویند که در وقتی کرونا ویروس عین حال وبا به تن ما اومده است، باید که یگون عکس نگذاری، باید که یگون ویدیو نگذاری چون مردم زیق است. برعکس فکر میکنم که برای مردم باید یگون مثال برنامه های انجام بدهند، مثال یگون ویدیوهای هم باشد که مثلا دلخوش کننده باشد، که کمی هم باشد تا مردم رو خوشحال سازند، چون از زیقی از این مثال فکر زیاد ما هیچ چیز رو برد نمیکنیم. باید که ما قوی اراده باشیم، باید که ما فکری خوب کنیم، پیش از همه باید همدیگر رو احتیاط کنیم، نگاه کنیم و از زیقی فکر میکنم که از فکر زیاد برد نمیکنیم. واقعا درست است. ما دیدیم، با چشم خود دیدیم که مملکت های ابد قدرت و مترقی دنیا در پیش این ویروس عاجز ماندند. همین کرونا ویروس بار دیگر اثبات کرد که با وجود همه پیشروی، با وجود اینقدر رشد نانو تکنولوژی، هنوز هم هیچ، یعنی همون بیت به یادم میاد تا به آنجا رسید دانش من که بدانم که همه نادانم. یعنی این ویروس هنوز هم به ما میگوید که ما نادانیم، هنوز چیزی رو از اعجاز و از معجزه های طبیعت خداوند نمیدونیم. به همین خاطر باید دست به دعا برداریم که زودتر خداوند ما رو از این بلا رها کند. بله همین خدای کار از دست من میاد که باید هم ماه شریف رمضان است. انشالله امیدوارم که دعای هر یکی ما مردم مسلمان انشالله که قبول میگردد و هر چیز زودتر این وبا از کشور ما و از کل دنیا انشالله که نیست میشود. از ما فقط چی میاد؟ یک دعا و در خانه نشستن و خود را احتیاط کردن. درست است. من یک چیزی گرام میگم مهرنگار جان، نمیدونم شما چی، ولی من همین بهاری رو که آمد هیچ حس نکردم. من هم راستی حس نکردم هیچ چیز رو. من جوانه های رو که در شاخه های درخت می سبزند برگ های تازه رو ندیدم. من این طبیعت زیبا رو، بهار زیبا و سبز دامن رو هیچ همین سال حس نکردم. نمیدونم از وحشت اگر که بیرون نبرید از کجا حس میکنید؟ بله و حاضر از طبیعت تنها حیوانات حلاوت میبرند تمام. یعنی قدرت خداوند رو ببینید که حیوانات اول از آدمان میگریختند و در یک جای پنهان میشدند، اکنون آدمان میگریزند و حیوانات مگاپولیس ها و شهرهای خیلی عظیم رو فتح میکنند. و راستی گپ میدونیم با همین ویروس یک چیز خوبی دارد که مردم تازگی را بسیار یاد گرفتن. مثال تست دستاشون شستن، مثال از
антисептикҳо аммо спиртовикҳо истифода бурдан ами корора бисёр фикр мекунем вақте ки оли вирус наомада буд мисол қадари корора аҳамият намедодам бештари нафарҳо фикр мекунам ҳозир бисёр ба тозагӣ мебинем аҳамияти ҷиддӣ медиҳанд мардум ин бисёр албатта ки хуб аст خیلی خوب است اکثر انسان ها خودشان یک ترس یک فوبیا دارند از ویروس و از دیگر مریضی ها یعنی این رو در ساحه تیپ ایپاخندریا میگویند ایپاخندریا یعنی ترس هراس از این یا آن ویروس از این یا آن مریضی برای چنین آدمان دوچند دشوار است دوچند مشکل است در چنین شب و روز زندگی کردن یعنی اونها به این هم هراس داشتند و این ویروس هراس آنها رو 10 چند کرد به همین خاطر نه هراسید نه ترسید و بله مهم که نترسید اینانی اختیار رو از دست ندهید هیچگاه مریض نشوید ناتوب نشوید مواظب خودتان باشید مواظب اهل خانواده باشید مواظب مادر عزیزتان باشید درود ما رو به اهل خانواده برسانید درود همه مخلصان عزیز رو برسانید و در نهایت من چی میگویم من همدردیم رو بیان میکنم با همه آنهایی که از تهاجم نامردانه کرونا ویروس عزیزانشان را از دست دادند من همدردی بیان میکنم با خانواده آن طبیبانی که جان خود را در راه مبارزه با کووید 19 باختند از دست دادند همدردی بیان میکنم و سپاس میگویم هزاران بار سپاس میگویم در پیش آن جوان مردان سرمایه‌دار و ثروتمندی که در فدراسیون روسیه با مهاجرانی در کوچه مانده ما کمک خود را دریغ نداشتند من در یوتیوب و در سامانه های اجتماعی دیدم که جوان مردانی به ننگ و ناموس ما تاجران و سرمایه‌داران تاجیک در قلمرو فدراسیون روسیه چگونه کمک کردند به مردم درمانده و به مردم احتیاجمند هزاران سپاس بر شما هزاران آفرین و هزاران رحمت بر پدری که شما را تربیت کرده است و بر مادری که شما را به دنیا آورده است دستگیر همدیگر باشید اما فاصله بگیرید به اندازه 2 متر فاصله بگیرید باز یک چیز دیگر 3 متر باز یک چیز دیگر رو میخواستم قید کنم یعنی در این شب و روزی خیلی دشوار روزهای سخت و سنگین رو تمام مردم سیاره پشت سر میکنند یک چیز لازم به یادآوری است ما همیشه ما شکایت میکردیم که فرصت نداریم به پدر زنگ بزنیم فرصت نداریم به مادر زنگ بزنیم فرصت نداریم به تربیت کودک مشغول شدیم کلی کودک ها شکایت میکردند که پدر رو بصری نمیبینیم مادر رو بصری نمیبینیم چون مادر نیز در کار است پدر نیز در کار است ما فرصت نمیافتیم که با بیبی و باباهای خودمون زنگ بزنیم و احوال پرسیشون کنیم ولی ببینید این کرونا این کووید 19 چگونه فرصت زیاد رو برای ما داد اکنون فرصت داریم که به تربیت کودک مشغول بشویم فرصت داریم که به مادر زنگ بزنیم به پدر زنگ بزنیم به بابا و بیبی های کهنسالمون زنگ بزنیم به پدر بزرگ‌ها و مادر بزرگ‌هایمون زنگ بزنیم یعنی این فرصت رو کووید 19 برای همه ما و شما داد که از قلب همدیگر با خبر باشیم از درد همدیگر با خبر باشیم از روز و روزگار همدیگر با خبر باشیم و عزیزان دل من مطمئنم باوری دارم میرسد آن روزی که ما به مهمانی به خانه یکدیگر می رویم و سر یک سفره نشسته چای تلخ می نوشیم با هم میرسد روزی که ما این فاصله 2 متری رو بر هم میزنیم و بدون این فاصله همدیگر رو به آغوش میکشیم میرسد روزی که ما دست یکدیگر رو میفشاریم و تبسم یکدیگر رو بدون ماسک میبینیم و این ماسک ها رو دور میاندازیم این روز زیبا حتما با قدرت آن یار یکتا پروردگار 18,000 عالم این روز به ما میسر میگردد فقط امید ببندید و یکدیگر را دوست بدارید سپاس مهرنگار جان خیلی دوستت دارم سلامت باشین بسیار از صحبت صمیمانه شاد شدم و همه گپاتون جان داشت همه گپاتون بهترین بود زور